اسلامی کانٹینٹ اسلامی سوال او داغی جواب آپ علیہ الصلوۃ والسلام د کم قبیلی نو پختانه غوري په دین اسلام مړ دی او دوی ته پته را الله دې ډېر مبارک کا خوشاله اوسې آ بھائی دا وایي چې په قران مجید کې ټوټل څومره آیاتونه دي صبر وکړه غنا صبر وکړه غنا 114 د خلق مینا محبت د آپ علیہ الصلوۃ والسلام سره بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته منوالو قطن کو امید لرم چتا صبح بخير وعافیت سرئی منوالو قطن کو روجہ عظیم میاش مبارک میاش رنبے اشرا د عمر فارمیسی ویژن سوچ ستاسو صحت زمونگا مقصد اغی سرا سرا تاسو گوری دا گیف ٹیمپرز پراتی دی گیفز دی چھے دا رمضان سپیشل پروگرام دے چھے پاغی کی اسلامی کانٹینٹ اسلامی سوال او داغی جواب سوک چی صحیح جواب ورکی اغی تب دا گفٹس ملاوی گی نو انشاءاللہ تاسو گورے زخپل کیمرمن تخیمہ چی دا کراوڈ تاسو ٹولو تو خائے ماشاءاللہ دا تاسو گورے پا بازار کی منگ ولاڑیو دا خلق سرا پا اسلامی سوالاتو بانے مرکہ کو نو دا اصل گی دا خلق سرا مینہ محبت دا خلقو دا اسلام سر مینہ محبت دا خلقو دا آپ علیہ السلام سر مینہ محبت دا خلقو دا دعوت تبلیغ سر مینہ محبت دا ہر سپدی کی دی دا اسلامی سوالنو صرف زمانگا یو دقا مقصد دے چھ منگ ٹولو تا دا اسلام حوالے سر اویرنس ملاوشی کہا گا ہر قسم سوالی چھ منگ تا دا خپل دین اسلام نمونگ خبریو سمر خبریو سمر لریو سمر دنیا تا نزدیو سمر دنیا نا لریو سمر مال تا نزدیو سمر مال نا لریو نو دا اسلامی سوالو نو مقصد ہم دادے چی مونگ دا صرف پتہ ہو لگی چی مونگ سمر دا دین اسلام سر امین محبت تا و مونگ سمر نزدیوالے دے نو سوک چی صحیح جواب ورگئی اگیتا بدا گفٹس ملاوی گی جی دے گفٹس کسی دی گفٹس حدیہ دا سم دی دی شو مونگ کولے نشو خدا مونگ دا عمر فارمیسی بیا ہم شکر گزاریو چی اگی ماشاءاللہ دا خلقو دا پارا دمرا خیستہ سوچ دمرا خیستہ ویژن روڑے دے نو بھائی رنبے سوال بکو دا دے خلقو نا رنبے سوال بکو بھائی آواز منہ کھوئی چاہتا جی پتہ رہے لاس پوچھت گئے ٹک شکر صرف لاس پوچھت گئے مائک کی بچ ٹک شو جی آپ علیہ السلام دا کم قبیلی نو دا کم قبیلی نو آپ علیہ السلام دا کم قبیلی نو یو میں نے بابا نے بتا پوچھ کو خیر ہے بابا آپ علیہ السلام دا کم قبیلی نو قریش قبیلی نو بنو حاشم ماشاءاللہ بنو حاشم نو بنو حاشم نو ماشاءاللہ واو ماشاءاللہ ماشاءاللہ بابا دا والا اللہ دی تعالی دیر جزائے خیر درگی اور دیر دیر دیتا تا مبارک کی اور روجے کی منگا ٹول دعا گانو کی آس ساتھ جی ٹھیک دا جی جزاک اللہ جی جزاک اللہ جزاک اللہ دویم سوال آپ علیہ السلام دا والدی بی بی نم سو ماشاءاللہ درزی سنم دے راشدی خورشا نرازی آبائی آپ کو پتہ ہے آپ علیہ السلام کی امی کا نام کیا تھا آپ بار بار پوچھ رہے ہو کہ مجھ سے پوچھو مجھ سے پوچھو اسی یو خبر دا یو خبر کم پختانو گوری پا دین اسلام مڑ دیو دوتا پتا را داد آپ علیہ السلام سچا عاشقان دی ہاں بھئی یو من تو ہوا ہے بی بی آمنا ارے ماشاءاللہ بی بی آمنا اللہ جل جلالہو اس کو اور ترقی اور کامیابی عطا فرمائے ماشاءاللہ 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 یار اس بچے سے میں ایک سوال کر رہا ہوں دے ماشم نبس سوال ہو کم خیر دے وکم درنا ستانو مسیرے ارحم ارحم حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ علیہ السلام کے کیا تھے موزن تھے نماز کی آب ایدہ ہوا ہے چھے پا قرآن مجید کی ٹوٹل سمرہ آیاتوں نے دی آیاتوں نے سمرہ دی ایک سو چودہ سبر رکھا گنا سبر رکھا گنا سبر رکھا سبر رکھا سبر رکھا سبر رکھا سبر رکھا
بل پروگرام بیا پر نیکس جمعہ باندې کیږي ام اک سوالونو سره نوې سوالونو سره مزیدار سوالونو سره ترغی پوری مالا زمونږ د میډیا ټیم ته ټول تجارت راکې وزبټی صاحب ته خیمه چي دا رش دی ټول توخی چي دا بازار بند دی او بیا هم دی خلکو چې کم دی دا عمر فارمیسی سره مینا محبت د یو ٹی وی سره مینا یوزل بیا وایس عمر فارمیسی زندہ باد جزاک اللہ جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ